السلام عليكم، كي راكم؟ ان شاء الله قاع تكونوا بخير وصحة جيدة يا رب. صبحت عليكم بحاجة حلوة، ان شاء الله ربي يحلي ايامكم. كما راكم تشوفوا هنايا des mini tartes citron، ودرت تاني des mini tartes chocolat. اذا تبغوا الوصفة راني نخدمها معاكم. هادو خدمتهم الصباح parce que كانوا عندي خرجه وجدتهم. هاد الفيديو راه فيه شحال شوية قديم شوية، غير باش نخدم له المونتاج وندير الصوت وكاع طولت شوية. L'essentiel قلت لكم هادو خدمتهم مع الصباح. هنايا هادو les mini tartes caramel، من تحت الكراميل ومن الفوق ganache chocolat، بزاف بزاف بنان وشابين ويوجدوا بالخف. اذا تبغوا قلت لكم الوصفة راني نخدمها معاكم. وهنايا كانت عندي خرجه، خرجت قضيت صوالحي و après وليت تاني روحت هنايا مع العشية لهذيك البحيرة تاع سيدي محمد بن علي، lac اللي حنا نقولوا هنا في بلعباس ال lac. ودرت شوية في بلعباس، شوية منا شوية منا، كل حاجة ديت لكم منها شوية شوية. انا خرجت وانتم تاني تستمتعوا شوية، défoulez شوية، تشوفوا شوية الغابة شوية البحيرة. تبعوا معايا الفيديو، ما تنسوناش بال j'aime وتخلوا لي تعليق الا نخلي نخدم لكم هذوك les mini tartes ولا ما نخدم لكمش. ما تنسوناش بال j'aime وتعليق شباب، وتهلاو لي في رواحكم وخليكم تستمتعوا بالفيديو.